گهوٽڪي ۾ آزاد اميدوارن جي ورڪ لاء مهر گروپ جو اڳواڻ M P A Sardar Ali Nawaz عرف راجا خان مهر هندوئن جي مندر وڏي درٻار پهتو جتي وارڊ نمبر 12 ۽ 14 جي هندو برادري پاران M P A Sardar Ali Nawaz عرف راجا خان مهر جو گلن جي ورکا ڪري شاندار استقبال ڪيو ويو. ميونسپل ڪاميٽي گهوٽڪي جي وارڊ نمبر 12 جي اميدوار اشوڪ ڪمار هيمراجاتي ۽ وارڊ نمبر 14 جي اميدوار صدام چند ڪيولاراڻي پاران وڏي درٻار ۾ پروگرام منعقد ڪيو ويو جنهن ۾ گهوٽڪي جي هندو برادري سميت مختلف برادرين جي ماڻهن وڏي تعداد ۾ شرڪت ڪئي. ان موقعي تي M P A Sardar Ali Nawaz عرف راجا خان مهر ميڙاڪي کي خطاب ڪندي چيو ته گهوٽڪي شهر واسين جي اڳ ۾ به مهر گروپ خدمت ڪئي آهي ۽ ايندڙ وقت ۾ به پاڻ سڀ گڏجي گهوٽڪي شهر جي ڀلائي ۽ ترقي لاء گڏجي ڪم ڪنداسين. مهر گروپ جي هميشه روايت رهي آهي ته پنهنجي ماڻهن سان ڪلهو ڪلهي ۾ ملائي بيهندا آهيون. مهر گروپ جي حمايت يافته اميدوارن کي هراسان ڪرڻ ۽ ڪوڙا ڪيس داخل ڪرڻ اها مخالف جي پراڻي عادت آهي. مهر گروپ جا ماڻهو ڪڏهن به ڪنهن کان ڊڄڻ وارا ناهن. پي پي وارن جيڪي ماڻهو وارڊن تي بيهاريا آهن اڪثر ڪري اهي ڪراچي جي بنگلن تي آرام هوندا آهن يا اهي ڏوهاري قسم جا ماڻهو آهن. هنن 2007 ۾ گهوٽڪي جي هندو برادري جا ڪاروبار تباهه ڪيا هيا هاڻي ڪهڙي منهن سان ووٽ وٺن ٿا. ان موقعي تي اڳوڻو ميونسپل ڪميٽي جو چيئرمين سيد اصغر علي شاهه گيلاني، سيد الهه وڌايو شاهه مکي ڪيڪارام، doctor A R Malik, Tekam Das, doctor Mohan Lal, Chandar Lal, Om Lal, Wariyal Das, Ishwar Lal ۽ ٻيا موجود هيا. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي website W W W dot Awami news H D dot com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.